Ассаламу алейкум, дорогие мои. Сейчас я выложу одно видео. Пожалуйста, посмотрите его до конца. И он говорил, что люди балаболы много. Ну, я так поняла, что балабол уже видно кто. А по поводу кого я имею в виду, как его там звали, да? Или Бурун, или Барфак, или Джула, я не знаю. Но я поняла, что он очень нехороший человек. Очень. Я не сужу людей. И не мое это дело. Аллах тебе судья за это. Что бы ни было, как бы не поступали с тобой, ты должен начатое дело до конца вести. До конца. Пусть даже у тебя ни гроша копейки нету, ты должен это решать. Я понимаю, у каждого из нас есть личное дело, там своя жизнь, все. Но мы должны до конца все. دیدک فاروق عجور خیلی کم از کساس دیدم حالا دستگیری کنیم این شغل سوز میکنم گفته چیزی که حالا بگفت من رقم زنگ زده زنگ میزن دیگه همون زنگ همه قدر زنگ ایدی نتوز زنگ میزنیم دیگه جواب نداد این روز بس حبشنی نویستم و تلفنی خودم نمیاد ساعت پیش نویستم رویش کردم گفتم بخیرم شد نویستم گفتم دودر خفنه شد یه برخت در جای که مو فکر من میاد صغیره دخترم کجا برم اخی من از دورم اومدم به یک خیلی نده خب باید منو مسخره کردی یکده من هم نمیخورم یکده صغیره یه عقلش مثل من عقلت پسته هم نکنه خیال کن منم میخورم دادر جا نقی اومد به جای دادر رو بوشه خدا میدونم خدای تعالی برادران اهل اسلام السلام علیکم برادران اهل اسلام هزار رحمت کلام برای دستگیریتون که مثال فاروق اتانی درجه را یاردم کده که خدا با شکر میخیزه میشینه هزاران رحمت خداوند دولت نای زیاده کنه و ما هم برون را زنگ زدیم گفتیم که امی کارتر مثال روان کن روزی 9 فوریه بود گفت که مایلش پگاه 10 فوریه ما کارتر روان میکنم این نظر بگذارونه مثال چی کنه مقدر زنگش میزنم میبردوره یکون مورد میگه که من مثال عدیل دا بودم ما دازی شما را سیونکا میکن در اینترنت میپرتم نه که یکون نتیجه نیست ما در مثال حیرون در اینجا موندیم ما بانیسه ریبیلیتاسیون این ما را پولش نتونستیم سپرده سر کردن اینجا اومدیم در یک کوارتره که 8 نفر بچه در اینجا زندگی میکنن ما در اینجا اومدیم خطیمی زندگی داریم مثال شرایطی بعد داریم در وقتش وعده کرد که مثال ما فاروق تا که جایی که باشه دستگیری میکنم چی میکنم اما یکون جواب نیست جواب انیق نیست امروز ماشین رو میفروشم روان میکنم که فاروق تو بخیزی نه که هیچی فقط دروغی خالیه خلاص من نمیدونم کجا برم چیکار کنم اقلا یک جواب انیق بچه که من همین کار رو نمیتونم کرده مثال اپا برید خطان چیکار میکنیم ما هم یک فکر کنیم ما هم بخیزیم بریم خیلی اگر خداوند در تقدیر ما ورده بعضی مردای نامردش تنه میکنن این برای پول در کار است من اساس سلامتی فرزندم باشد دنیا و دولت لیکن برادر عزیز ما درباره بهروز همین مادر حاضر شما اکثریت میدونین که در بیرون موندگی سرش که اگر نوشه ای بالینسا برآوردگیشان همین ویدیو مرا التماس به اون بهروز برسونین برای که من همین خاک زنگش میزنم همین آدم نمیورداره مرا همین خاک زنگش زدم همین خمه نایسونمش نمیورداره بهروز برادر یا تلفن ما واردار یا که مرا نگو که امروز پگاه روز دیگه اما چه چیکارای اوخه یا که نمیکنیش یگان دیگه نیت داری برادر بگو که سیو تمام ما دیگه نیست ما پای کار بردتون شن برادر عزیز هستای برادرای مسلمان برادرها بسیارن زورا میکنم نولا میکنم میگم این برادرها را انشالله در بر میستن یاردم میکنیم یاردمش که نتونستیم میگیریم خونش رو ایش میکنیم
майна мегумад барои ки ма уже дигар намешавад, дигар уже тоқат тоқ шид. Бовар ки ин мардум куд нихел дар тори сари ма биромадан. Уже ма шалпар шидам. Бародар ту нҳам бад, рӯзи нҳам бад. Ту мара гуфтӣ ки ма картара роид мекунам. Имрӯз пагар, рӯзи дигар чанқа гузашт бародар. Абача бестам фикр ко ма медони одамои хитан мара занг мезананд мегӯянд амира сахт гам хеле ки. Бача ба ин дараҷа ждат ки намешава ку брат.